जज़ाकल्लाहु खैरा। हज़रत, असल और मर्जे की हैसियत अरबी ज़बान को हासिल है, इसलिए कि कुरान अरबी ज़बान में उतारा गया। उसकी तौज़ीह पैगंबर खुदा के ज़रिए अरबी ज़बान में हुई और लातादाद किताबें इफ़हाम व तफ़हीम के लिए अरबी ज़बान में मौजूद हैं। लुग़त अरबी की जितनी भी मनक़बत बयान की जाए कम हैं। हमारी फ़हरिस्त में एक मुसाहिम ऐसा भी है जो अगरचे मुसाबक़े में शरीक नहीं हैं, लेकिन अरबी ज़बान से वाबस्तगी और शग़फ़ पैदा करने और अरबी ज़बान से ताल्लुक़ वाबस्ता करने के लिए इम्तियाज़ी तौर पर रफ़ीक़ हमदर्स मौलवी मोहम्मद आदिल शरीक शहरुम अरबी को बज़बान अरबी तकरीर पेश करने के लिए दावत ख़िताब पेश करता हूँ मौसूफ़ डाइस पर। अहमदुल्लाह अल्लज़ी अमर अल-इबाद बिल-हसनात वल-अमाल as-सालिहात वस्सलातु वस्सलामु अला नबिय्यिल करीम अल्लज़ी तमस्सलत जुहूदुहु बिकिबारि रिजालिद्दीन वल-मअरिफह व अला आलिहि व अस्हाबिहि अल्लज़ीना हक़्क़क़ु तौजीहाति रसूलिल ख़ातम सल्लल्लाहु अलैहि वसल्लम। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अला इन्न औलिया अल्लाहि ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। सदक़ल्लाहुल अज़ीम। हज़रत रईसिल इह्तिफ़ालिल मुबज्जल व सादतिल किराम, इन्नी उरीदु अन अतहद्दस अमामकुम हौल मौज़ूइल आरिफ़िल कबीर अल-हाज इमदादुल्लाहिल मुहाजिर इला मक्कतिल मुबारकह। अय्युहा al-इख़्वतु फ़िल्लाह, इन्न अश-शैख़ इमदादुल्लाहिल मुहाजिर क़द तवल्लद सनत 30 व 200 व अल्फ़ मिन हिजरति नबविय्यह व यत्तसिलु नसबुहु अश-शरीफ़ बिउसरिन मुतदय्यिनह ذات صلة عميقة بالشعائر الدينية، فكان من شيوخ الأسرة الفاروقية في تانبول. وقد قام رحمه الله بتحفيظ القرآن الكريم في سباه، ثم توجه إلى الحصول على العلوم الدينية والمعارف الإسلامية المتداولة من الفارسية والعربية وما إلى ذلك، ونبغ في هذه العلوم والمعارف حتى أثبت بروزه وتفوقه على زملائه وأهل عصره وأحرز قصب السبق. إخواني في الدين، من قرأ وطالع خطاباته التي أرسل إلى تلاميذ واتباعه يعلم علما تاما بأن تعمقه في العلوم الإسلامية والفنون الدينية يتجلى في خطاباته ورسائله، حتى قال فيه حجة الإسلام الإمام محمد قاسم النانوتوي رحمه الله تعالى: كان الشيخ رجلا رشيدا صالحا تقيا ورعا متصلبا في الدين، لذلك كان عدد كبير من الناس لهم ثقة روحية مثالية بالشيخ رحمه الله من أجل ورعه وتقواه. أيها المستمعون الكرام، وأمه طلاب المعرفة واليقين من بلاد بعيدة، وبارك الله في تربيته وطريقته، فانتشرت أنوارهما في الآفاق، وجدد به الطريقة الجشتية الصابرة، وانتمى إليها ودخل في سلكها كبار العلماء والفضلاء، ونفع الله به خلائق لا يحصون جلهم الشيخ قاسم النانوتوي
والشيخ رشيد أحمد قنغوهي ومولانا يعقوب النانوتبي والمولوي حسين أحمد المدني وحكيم الأمة ومجدد الملة ومولانا أشرف علي تانبي، وكلهم صاروا شيوخا انتفع بهم خلق كثير. كان هذا هو السبب الذي أدى الشيخ إلى القيام بالتصانيف الراعية والكتب الجيدة حول موضوع التصوف والإرشاد. لذلك تزخر المكتبات الإسلامية العريقة بكتبه كمثل سياغ القلوب وتصفية القلوب والغذاء الروح وبستان المعرفة وتحفة العشاق والجهاد الأكبر وإرشاد للمرشد. أيها الإخوة، كانت حياة الشيخ مملوءة بالكفاح والنضال والمحاربة ضد الأعداء والحاقدين على الدين المصطفوي الإنجليز، وقد لعب دورا بارزا في مطاردة الإنجليز من الهند حتى شهد معركة بلدة الشامل. هذه هي المعركة التي استشهد فيها عدد كبير من العلماء البارزين، منهم الحافظ ضامن شهيد أنزل الله تعالى عليه شعابيب رحمته. وفي أعقاب الهزيمة في تلك المعركة الفارقة بين الحق والباطل استولى أعداء الدين الإنجليزي على نواحي بلدة الشامل بما فيها تنبغن التي أقام وقتن فيها الحاج إمداد الله المهاجر. لذلك هاجر الشيخ إلى مكة المكرمة عن طريق الهند، وقد وافته المنية هناك في مكة المكرمة، فإنا لله وإنا إليه راجعون. والسلام عليكم ورحمة الله وبركاته.